یک سورپرایز خوب برای شما کنیم. حالا انشاءالله که میریم برای شما نشان میدیم. رحیم جان انشاءالله برادران عزیز که در مسکو کشتی یخ کردگی دیگه نمیرم. شما را سرما میزند. اینجا جای نادیده های اومده. نامش مرکوری می باشد. سلام علیکم دوستان و هواداران سونای رحیم پروداکشن. دوستان عزیز امیدوار هستم تنسیت خانه آباد هستین. امروز یک تصمیم گرفتیم همراه اکای عبدالله جان یک سورپرایز خوب برای شما کنیم. مرحمت اکای عبدالله جان. بله امروز خواستیم که یک سیر و سیاحتی باشه. هر اون نفری که در شهر مسکو قدم میگذاره از این جای حتما آرزو میکنه که اینجا را یک تماشا کنه. ایرا میگن نامش مسکو سیتی. انا برادران عزیز مسکو سیتی. بله انا دوستان عزیز خود پر معلومات را همراه اکای عبدالله جان برای شما پیشنهاد میکنیم و چند منوره داره ای کجا در اومدنش خوبه برای شما برای همراه برادرها بین از کجا داره که تماشاش برای شما خیلی خوب میشه. برای که بسیار چیزایی داره که از همه جای در اومدن نمیشه. بعضا جایهای داره که میدرای جای خوب بهترین جایهای خوب شه تماشا میکنه. همین خلاصه اکای عبدالله جان. بله هر اون نفری که گفتم که اگر که در هواپیما وقتی که میبینید این منوره های با حشمت رو از طور هواپیما حتی دیدن بسیار آسان است. برادرای ما اگر هر کی جایی که باشین یک توالت شاید دو قندق انداخته ان شاء الله که در کوارتیر باشین نوشنیکا رو بزن دیگه نفرات هم مشاهده تا آخر ویدیو رو الحمدلله تماشا کنید. برای شما کم کم هم باشد سیاحت میکنیم. اولین چیزی که ما برای شما معرفی میکنیم این منوره 2000 می باشه که سال 2000 این را به انجام رساندگان و هم خاطر نامش ماندن منوره 2000 و اون ماسته که شما میبینید پولی که میبینید این نامش باگراتیون. این مسکو ریکا یعنی که دریای مسکو را با مسکو سیتی میچسبونه. حالا ان شاء الله که میریم برای شما نشان میدیم. رحیم جان انا برادران عزیز بهترین سخن اکای عبدالله جان گپ زد با حضور تماشا که در کار شای برفا کمی آمد بدوز انا مروجنی که چای تا برادر جان بعدا نرمی همه خنکی و سعدی را به خاطر شما خدمت برادر جان که هر هفته یک چیز خوب برای برادرای توجیک پیشنهاد کنیم در چه تماشا میکنیم. دقت جلب کنه نباشه. رفتیم یک جای مرکز خدمترسانی زیارت شاب همه روزه از ساعت 9 تا 12 شب با وقت مسکو با داروها و حجامه خود در خدمت شماست. از جمله هر گونه مزها برای استخوان درد و پادرد و اینچنین داروهای ترکی برای پروستاتا، دارو برای رزاندن کرم اشکم و روغن ماهی برای روشنایی چشم. از فرمای عربیان مید و سنت مید هر نمود علفهای گیاهی با عسل آمیخته شده داروها برای بسیاری از دردها. هر گونه صابونها برای داغ‌های رو و دستها و اینچنین شامپونها از فرمای تریچا برای نریختن موی سر و اینچنین خوشبویی‌ها از دولت‌های عرب و ترکیه با نام شیخ و شیوخ. امیدوارم که به شما ان شاء الله که پسند میآید. عموما ما کوشش میکنیم که برای شما محصولات‌های بهترین را پیشکش کنیم. برای تماس بر رقم‌های باوری ان شاء الله که در تماس باشید. با خیر در امان خدا. السلام علیکم و رحمت الله. اینه که ماست خوب بوده یا ماست انا بده خیلی که برادران عزیز دوستان نگاه کنید در دوران انمی ماست انمی چیزا هست اینا از اون جمله با نگاه کنید اینا توجیکی ماندارین همه چیزا هست. توجیکی ایده بسیار وستوچنی مغازینو میشود. این ماست نامش باگراتیون است. از ان شاء الله میریم اسکالات را میخوامیم. پلاشاتکایی که میدانچه‌ای که صورت میگیرن هر اون نفری که اینجا میبینه حتما در اونجا رسم خاطرهایی میگیره. اونجا را برای برادران نشون میدیم. یک چیز دیگه خاطرستان کنیم که اینجا در همون کشتیایی که ها هستن که کشتی در تابستان میگردن ان شاء الله برای برادران نشون میدیم. رحیم جان راز ان شاء الله برادران عزیز که در مسکو کشتی یخ کردگی دیگه نمیرم. این اینجا برای برادران ایشون که برادران عزیز برادرای ما توصیه ما هم این است که شما تابستان رو ببینید به خاطر اینکه همون کشتیایی که میبینین در تابستان همون نفرهایی که مسکو میبینن سیاحت میکنن در این دریای مسکو تمام جای مسکو را رفته سیاحت میکنن. حالا باشد کشتی‌ها خوب هستند. رحیم جان بله برادران اگر که وقتی که زمستان باشه بهار در دنیا کشتی میدره ای برای مسکو تو برای مسکو پد مسکو تماشا میره بهترین سیاحت خوب داره یک حلاوت تازه میباشه برادران با دومش ایشون میتین برای برادرای قند. بله اگر رسم خاطره‌ای اینجا هم یک رسم خوب بشه در روی مسکو ریکا میتونید که شما رسم بگیرین در ماستی باگراتیون رفتیم. اکای عبدالله جان لبای میگم میزدن مرمورا کوی آدمو ای بالا نما این خیلی نگاه میکنه کلیک میش کنه بالا نه برادر این ایزدانی را گفتم که هم باشنیه نامش اِوولوسیا ها بله ترانسنفت دیدی در همین ولادیلس یعنی که صاحب همین ترانسنفت سالی 2008 ساز شده سالی 2015 مثلا استروکش سر کردیم 2008 سر شده 2015 با انجام رسوندگی. بلندیش راست میگن 246 متر. بله 246 متر و اوشنای همه بلندترینش در 220 قرار داره. 220 متر در اوشنای اخیرونگی نشه قرار داره. بله میگن زیاده از 20 لیفت داره در همین یک زدنیش. در همین یک زدنی زیاده از 20 لیفت داره.
ҳозир рафтем майдончаро нишон медиҳем. Не, баландиш 55 этаж акаҷон. 55 этаж, бале. Бале, бале. 55 этаж. О дар бораш гуфта будам таку бародарам. Бале, бале. Кам Кам ҳамон худат ёд гирифтагем. бале. ана бародарони азиз як чизи дигараш ҳам хотиррасон кунам. аз инҷа мебинем ака Абдуллоҷон хиёл мекунем ки одамо калафро тоб намехӯранд, интерес не ай берун шакли моршаклай лек ай дурунаш медро ин чиза тамоман ҳис намекунӣ. берун фигураш ҳамин хел кардаги ай дурун медро мегӯям хел доми а бишнида ин бародаро барои ҳамин диққат ҷалбкунанда карданд ки ҳар як сайёҳи мия дар назараш интерес не то ранги бурҷи халифа дар Дубай дигар зданиёе ҳастанд ба монанди ҳамно. ҳар он нафаре ки мебиёяд инҷа тамошо ҳатман бояд аз майдончае ки уҷа расмҳои хотиравӣ мегиранд. агар ҳар он нафаре ки дар инҷо расме надошта бошад гӯё ки Москва ситиро тамошо накардааст. ба ҳамин хотир мерем майдончаро иншалло ба шумо нишон медиҳем. бале бародаро, шояд баъзе нафарон бигӯянд ки ака Абдуллоҷон инҷа ҷои нодидаҳое омадаган. ба қавли худамон бале тоҷикои худамон бале мегӯянд. баъзеҳош мегӯянд ки инҷа ҷои нодидаҳост. дар асл ҷои диданбоб аст, ҷои тамошогоҳ аст. ҳоло мерем иншалло ба ҳама каса як ҷоя тамошо мекунем. рафтем. бори дигар мегӯем бародаро ки агар ки шумо омаданӣ бошед саёҳати Москва сити, шумо фақат дар тобистон биёед. зимистон инҷо бениҳоят шамоли бисёр аст, шуморо сармо мезанад. раҳимҷон, бале бале ака Абдуллоҷон дуруст қайд кардан. чӣ хеле ки ака Абдуллоҷон гуфтанд ҳамин ҳамон майдончае ҳастае ки мардум бисёртар акс мегиранд бале ва инҷа бародароям ҳастанд ки суратбардорӣ мекунанд, дар чараи телефон бисёртар мепардозанд суратро. бале ака Абдуллоҷон ин байни Москва сити да омадем, ин майдаки гирдак чия бо гуфти дар дунӯш я супермаркет ака. ана ин майдончае ки расми хотиравӣ мегиранд ҳамин ҷо мебошад. ина мебинед ин чизи сиёҳ ин консертни зал мебошад, зали консертӣ. ва дар ин ҷое ки лестнисое ки мебинед ки ҳама ҳаст, инҷа ранги ледни барои ки тобистонаш амфитеатр ин хел бигирем инҷааш филармония давлатӣ, инҷааш амфитеатр. ман шахсан фикр мекардам ки дар дуруни Москва сити хел нест ҷои мошинра ва ини здани мебинед Афимол сити чие дар дурунаш ака. ин маркази хизматрасонӣ торговый центр мебошад. ҳамин Афимол торговый центр дар маркази ҳамин Москва сити қарор дорад. Москва сити худаш ба як шаҳри навай, мақсад дар даруни Москва мисли як манораҳои баҳашавата дидӣ ва мисли як шаҳри нав мебошад. Афимол дар марказ шай. ҳар он нафаре ки бо метро мехоҳад ки биёя Москва ситиро тамошо кунад, ҳатман дар стансияи виставочная ва деловой центр фароед. ҳамин ду метро ҳам дуруни Москва сити. бале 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 ҳамин Афимол шумо метавонед ки аз даруни стансияҳо ба ҳамин даруни ҳамин зданиҳо бароед берун набаромада, агар дар зимистон бошад. хай мо барои сайру саёҳат берун баромадем ба хотире ки хостем ки ба шумо кам ҳам бошад маълумот диҳем бештар. ҳоло мерем иншаалло мефароем ба тарафи Афимол торговый центр ва ҳамаи ин манораҳои баҳашаматро барои шумо кам кам иншаалло ки чӣ метиҳем маълумот медиҳем. рафтем. ҳамаш офис, магазин, мисол торговый центр ҳам хеле чизо ҳастанд. бисёри чиз дар Афимол ҳастанд. инҷа кафеҳо ҳастанд ки меоянд масалан ҳамин коргарош дар инҷа хӯрок мехӯранд, бо меран адими коршон мешаванд. зданиёро нигоҳ кун, аз боло метувоянд барои дар марказ. бале. бародарои қанд, ин манорае ки шумо мебинед бо номи император. ҳоло аз Раҳимҷон мепурсем ки чӣ гуна кай соз кардагианд ва чанд этаж дорад. Раҳимҷон ку имрӯз ака Абдулло ҳамин дарса дар мо вобастагӣ карда буданд. манораи император дар пишти ҳамин манорае ки гуфтем ранги моршаклай дар пишти ҳамин ҷойгирай баландиш 238 метр баландӣ дорад ака Абдуллоҷон. соли 2006 сохтмонша сар кардагианд, соли 2011 ба итмом расондагианд. 60 этаж дорад. чанд лифт дорад? 30 лифт дорад ака Абдуллоҷон, 30 лифт дорад дар як зданиш 30 лифт дорад. 60 этаж баланд 60 этаж дорад. 238 метр баландиш аст, 225 метр охирон этажеш. Хусус ҳисоби криша пришак мешавад. ана мешидай ку азиёт кини мешава. бародаро агар звукмон мисол шамол ки бисёр аст, хеле гуфтем Москва сити зимистона бениҳоят шамол бисёр аст. звукмон агар ягон камбутӣ боша, ягон чихирпихир боша, ай ҳамаи шумо манзарат мехоҳем. мо маълумота дар бораи манораи император додем ва меравем далши. бародарои қанд ва ин ду манорае ки шумо дидед дар инҷа якташ манораи Москва, якташ манораи Санкт Петербург, яъне башняи Москва, башняи Санкт Петербург. маълумота иншаалло ки Раҳимҷон ман метавонам маълумота ака Абдуллоҷон як чиза пурсам, барои чи Санкт Петербургу Москва номондагиан акаҷон? ба хотире ки маркази Россия ки Москва ҳастай, инҷа башняи худша дар инҷа сохтагиан. Аддиюм баъд Санкт Петербург кардагиан.
انا دوستان عزیز بلندی مسکوا 301 متر بلندیش برادران عزیز، سنت پتربورگ باشد 256 متر بلندی داره اکا جان. در مسکوش 76 اتاژ 76 اتاژ جای گیرای، در سنت پتربورگش 65 اتاژ جای گیرای، 65 اتاژ جای گیرای. برای معلومات لیفت پیفتش معلومات نداره و همین قداش اذیت کرده. بچه که خوب خشو اذیت کرده نگی. بارک الله. بارک الله. میریم ان شاء الله. برادران ما چخیلی که گفتیم افیمال او طرفش بدیم، او منوره ها رو برای شما معرفی کردیم. اکنون اومدیم این طرفش تا اینه زدنیه که زلاتایی که شما میبینید نامش مرکوری میباشه. 340 متر بلندیش میشود، در 338 مترش بینای آخران آشیانش میشود و 75 اتاژ 29 تا لیفت داره برادرای ما و یک زدن دیگه در پیش هست، یک دیگه منوره دیگه هست از همه بلندترین. حالا ان شاء الله معلومات رحیم جان برای شما گپ میزنه. انا برادران عزیز از همه دام بلندترین وستوک این زپ دو تا دامی که هست بلندترینش 374 متر اکا بلو بلند بدای وستوک بله 98 اتاژ داشته. از همه آفیس‌های کلان و بسینه و جای دمگیری و مثال کلوب‌های کلان در همه زدنی بدای، برای که از همه بلندترین زدنی از همه زدنی آشنای بلندترین داشتگی برای وستوک بدای. بله بله. انا برادران عزیز اکا عبدالله جان گم میزنه بود تو همین نزدیکی ها در سالهای نزدیک از همه زدنی بلندترین در اروپا همین میشد. با نزدیکی همین سالهای نزدیکی در سنت پتربورگ حالی نامش هم ان شاء الله میگذارم کارتینکش بلندترین در اوجا و شپیلش یعنی که اما آنتنش بلندیش ایده بلندای ایخه بگیم اگر با اوشیونا ای از همه بلندترین ای همون بینایی که همون منورایی که رحیم جان چخیلی که گفتن وستوک. سیاحت ما برادرها با آخر رسید به خاطر که خنک بود. الحمدلله هر چیزی که کردیم به خاطر شما بود و ان شاء الله که اگر که شما چیزی که میخواهید ما بالا نبرآمدیم همون 97 نبرآمدیم به خاطر که هوا که سرد بود که برف بود تماشاجوش هم اونقدر موافق نیستن و هم خاطر در زیر کمیتر بنویسه که ما روزای آفتابی اومده همون 92 اتاژ برایم یا که نبرایم و این چنین رحیم جان الحمدلله خنک زد میبرایم مغازه زیارتشو یگان دروی گیاهی میتیم و دروی گیاهی الحمدلله مغازه زیارتشو چون هر وقت در خدمت شما هم هستش برای حجامه برای دروی گیاهی شما میتونید که در همین رقمای روی نوار ان شاء الله مراجعه کنین. 24 نسیم گفتی گپ ما در خدمت هستیم رحیم جان. بله برادرم یک چیز شوخی میکنیم اینم خیلی روزی دروز میبریم برای شما برنامه میکنیم با میریم دورو را میگیرم اما اویلیک مو در همون کار مونده برادر جان همش برای شما برادر جان فرمایش دیم برادرم از دوستان اشاره از ما به سر دویدن میگه بنده به خطا نیست هر چیزی که در درون برنامه کمیتی بود ما منظرت میخواهیم بخشنده خدای و بخشنده ها را دوست میداره. بارک الله فیکم. از همه دوستان عزیز همه کسایی لایک همون دریغ نداریم بهترین کار میشه برای که هر چیزی کردیم دوستان عزیز خواستیم که هم شوخیان همون لحظات خوبی را برای شما پیشنهاد کنیم برادرها که شما ببینید که یک برادرای تاجیک هم اومدن این جاهای زیبای مسکو هم گپ دادن این هم ابروی برادری خدمت ان شاء الله در نوار نواتی در زیر کامنتر بنویسین که کجا را ما برای شما پیشنهاد کنیم نوار پر معلومات بدیم بهترین فکر میشه ان شاء الله. ما تصمیم گرفتیم که هر هفته یک جای مسکو را رفته خو مچیتوش باشه خو جای تاریخیش باشه رفته برای شما کمی هم باشد معلومات دهیم. باقی در امان خدا در حق ما دعا را فراموش نکنید.